بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبارك وسلم. وبعد، ما شما الحمد لله رسول الله صلى الله عليه وسلم سيرته زندگی وشگاه اگا ما شما دوازدهمی حلقه ما شما وشگاه رسول الله صلى الله عليه وسلم اگا ما زندگی پیسر پیغمبریه پیسر بعثته ما شما زانت رسول الله صلى الله عليه وسلم بيب خديجة سانكو سانغاراند هما چیز احداث ما شما قوى كعبة هم هدي يعني اثر بي كعبة بازين هورا سيلا راند رسول الله شريك بي قريش مردما كعبة باندقا حجر اسود رسول الله صلى الله عليه وسلم داستان وقت هما جاگاه يركو درو راضي بتن قبول بتن واجتماع چطور راضي نبه یہ مردك صادق الامينه چا مسائل مهمه رسول الله صلى الله عليه وسلم گوشي يعني پیسر پیغمبرية ما یہ چیز دیتا یک چیز مهمه من دیتا من دوست بیتا حلف الفضول. حلف الفضول يتيا یک يمنية آتكا ساماني آرچه يمنا بهاي كتا مردك قريشة وتار مزدنين دعدي مردم يكا العاص ابن وائل السهمي همشي سري بها كتا وشتيب راندا تبيامتي بيسوام حقا ديوم يزبايدي آت كراندا هما وقتا شيا واشتغا شيا ندا هنچو دوسي راندا شو يزبايدي عاص ابن وائل زبايدي هنچو چا آخرا گوشت ترى هتشي نیست من کرا فشيشو بعضي مردم توارجا لهتي قبيلة بني مخزومي توارجا بني عبد الدار توارجا بعضي قبيلة توارجا بني عدي توارجا گوشتي چو عاص بن وائل سهمية من مالي وارتا من والا ورقا شما من امراه بدروستا نهركو برو ترى هتشي نیست يو عاص بن وائل سهمية كي مردم توني جلوي بگيري فراندا شو برزا كوهيها نامن كوها بالقبيس اشي برزم كعبة ظاهره مردم توار صوب نمازراند هنچو روچ درات كام دا بل تواري جا مردمان توقع وشتي شما مكه مردم حرم مردم كعبة مردم شما كرا مظلوم بي شما مالا مردم مالا بوره شما مكه مردم كي شما توقع شي مردم نيه مظلومه کمکه حقا مردمانه برسینی پادات جهر گفت دو سه نفر وشتی راستی هبر واقعی هبریه شیا پرچه ظلم بیشی مالا وره فپادات عبدالله بن جدعان یک مردمی بیتا جاهلی توکا ساکین بی انداز سخاوتی بیتا اشی کیسه شی سیره سخاوت عجیبین قیسه فعبد الله بن جدعان باداتك وعبد المطلب زبير بن عبد المطلب چوك باداتك بعضي مردم بادات كان دروغ واجتماع اشياء نيلين مكة توكا كسيه مردم ظلم بك مظلومان سرا مردم حقا وردرو اجتماع بتا عبد الله بن جدعان لوغا كي اجتماع بني هاشم اجتماع بتا بني المطلب اجتماع بتا بني اسد اجتماع بني تيم همي عبد الله بن جدعان ابو بكر الصديق مردما بني اسد اجتماع بتا يه بني زهرة اجتماع بتا يدرو اجتماع بتا همي شوريكو واشتي هركس مظلوم يبي مكة توكا ما يحقا چظالي ما زيره وهربا نديانتي ما اي جلو گيرين جنگ بيشار هرچه بيشار فهمي شر حلفكو رسول الله صلى الله عليه وسلم همي حلفه هورا يكين كارا شرين كارا اسلام ببيشا كافر بباشا رسول الله صلى الله عليه وسلم قشتي ما هنشي حلفي عبد الله بن جدعان لوغا محاضر بتقون اسلام توكا هربتشي حلفي بما اقا هوربم اقا ما قبول كانوا اسلام توكا تي حلف يكين هبرتا ظالم داس جولي جرام مظلومة نصر كنا حقا مردما رسينا وشي لو دعيت به الى الاسلام لدعوت راند درات كان تلوغا درو شوتا عاص بن وائل سهمي كرا ديت عاص بن وائل سهمي بلاهي مردما درو بيداغن وشتي شي حقا ادا بده نا فايشي راند
هاكي زو تشيستكو داتي زبيديا وتمال زورتا شو. في حلف نامني حلف الفضول، يعني رسول الله صلى الله عليه وسلم يحلف توسيب دا وش تبي أدا شري حلفي، يعني يحلف هالشي حلفي يعني بايد بيبي نيكين كار دعوة نيكين كار سرا. فرسول الله صلى الله عليه وسلم وشي ما هميت شي حلف مدي بيسار اسلام اگا اسلام بيبي ما يكارها انجام ديو راندي هبرا. فرسول الله صلى الله عليه وسلم نازك هني پیغمبري نازك الله سبحانه وتعالى يسرا جبرائيل نازل كان مدت پورا بيگه پیسر جبرائيل يركب رسول الله صلى الله عليه وسلم سرا لهتي چیزی پیسر جبرائيل آيگا الله سبحانه وتعالى رسول الله صلى الله عليه وسلم زندگی توکی داشت بلی زانک بید و دل توکا احساس کا یک چیزی بیگه. اولی چیز همشه رسول الله صلى الله عليه وسلم واب هر واب دیتی شپا و هر بشپا وابت واب دیتی صحبا گندی برابر من واب هنچو بیگه ما شپا دیتا و هر بهن زهرا وابت واب گندی هنچو پاد که گندی برابر ये वाब बिया गए हैं जो 6 माह कामली पोस्ट रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम शफा हर चीज़ भी रोचा शफा वाब गंदी रवगे आयगे बुहाये निंदगे तरगे ना बीमारी वाशिये साकिये मर्द में गंदी मर्द में न गंदी हर चीज़ गंदगे वो जिंदगी ठोका ना शफा गंदी रोचा बराबर ये चीज़ गंदगे हाँ जो हर बार रोचा वाब कला वाब कब्त हम दवा वाब गंदी हमें वाबा फदा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रांद वाबा गंदी ये चीज़ बराबर हम शुमा देते हैं 6 माह कामिले रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ये चीज़ गंदगे. दोमी चीज़ रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हर बार राही रवगे तलारी बीबी कोहे बीबी हम चुगवदी ये तलार के रा थवार जना वशी अस्सलामु अलैका या रसूलल्लाह سلام ده السلام عليك يا رسول الله وش ما تشاكتر ينو هتشيني دوك تلاري دوك من توار جنگين دوك سلام ده هنشو احساس كنگه هر برا وگن ديما درحچه تهنا درحچه بيبي تزانه پاتن ودا چين درحچ بازني ياك درحچه بيت غيرها هنشو درحچه بگوزي وش السلام عليك يا رسول الله تشاكتر هتشيني استن كي من السلام ده نزان رسول الله كيم رسول الله مقصد كيم كندي درهچه فيه يعني هنچو ये चीज اي गंदगे ये चीज़ा रांद रसूल الله صلى الله عليه وسلم اسلاما هم واحد पैगंबर भी मक्का शो मदीना हिजरत को च मदीना आत कुछ में एक दो के तलारी मजानो इधर ये जगह बिता پیسر پیغمبری همیشه من سلام داته ماشیا هما جاگه هما دوکا زانو هنجو گوشی رسول الله صلی الله علیه و رنده سومی چیز چی آی دل توکا دوست بی سخت آی دل توکا هنچی شیر نبی دوست بی در نبروته خلوته بروته روته خلوته رو دیر نندی یک گشتر هم وطی به مثل ورقا شبیب خدیجه وطل وقا روته دروت سیروچ ورق زیری وتورقان زيري رو دير نندي تفكير كان الله سبحانه وتعالى يدلت وكا هنشير وشني داتا هنشير تفكيري داتا تفكير كان سبحان الله هي مردم هي بوتان عبادت كنا هي بوتان سجده كنا چه بوتان تورسا چه بوتان چیز لوتا بوت چیه مردمان داستان وات داستان عاد كنا مكيس که های سرب ایر کپی نتونه مكيس کا کیش کا مكيس کا دیر بکنا ها بکپن دیم پچر نتونه پاد به چه یکی پاده نکن داستان وقت مردم عد کن پدن چه همه بوتان لحتی چه نایا عد کنه پدن شدیگ به همه نایا ورا نه بوتان ته الله انت ترسان ته هر به شدیگ به بوتان ورا همه فکر دل توکی ندی ایای ایشان قدرت ها یه تونه مردم زنده کنن تونه روزیک بدهن تونه مردم مسافر حفاظت کنن دونه نادره یا شفا بدهن چطور ما يقولين زيارته ما يقولين پيره ما چه الله سبحانه وتعالى وتعالى ये बलाही आजमान बेशक हंचे अल्लाह कादिर कुदरती हस्ते पैदाइश कुता
ये जमीन बलाही ये कुआ बुरजिए बेशक कुदरती अल्लाह ही हस्ते हम ये चीज अल्लाह सुब्हानहू व तआला आई दिल तवका يعني دوستي دا فدا اي دل توكا الله سبحانه وتعالى ساك بأنداز يعني كراهية بغض نفرت دل توكي دا همي مكة داب رسمه همي بوتا لا تعزى شان ناما بقرا رسول الله صلى الله عليه وسلم تبيتها ربي همي اخلاق همشي اخلاق سني اخلاق بتجا شراب ورقه كان गाना जनगे हमें सुरूद ये चीजें हंचो दिल तवक्का हंचो नफरत बिता रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दिला हमें मस्तरीम कस्तरीन अबुआ मर्दम माला बुआरा हक बुआरा कमजोरा बिजना कमजोरा लगात बिकना ये चीज हंचो दिल तवक्का भी अंदाज नफरत बिता ये नौकरिया नौकरा हंचो भी अंदाज से ज्यादा या खैर ده नौकर बहाजीरा या खैर दो नौकर बहाजीरा وشيش ما تشتو يشي معاملة كنه فيدران هي چيزي عادة سنة عادة دل توكا الله رسول الله سبحانه وتعالى دل توكا بلا هي نفرتي كتا هانشو شيك روشي رسول الله صلى الله عليه وسلم ماه رمضان همي ماه ماش ما يقولشين رمضان رسول الله صلى الله عليه وسلم لهتي وتي ورقي زوج دو سيروش قوش مرة همدا كوها آت كيك جاقه هي كوه هي همدا مكة هي هم يكوه توكا غارها شي غار نام غار حراء آتك رسول الله صلى الله عليه وسلم ماه رمضان هم غار حراء توكا نشت فهي جاقاها جبريل عليه الصلاة والسلام أولي برا أولي رانده يركب في جواز معنا الله أمره الله حكمه برو رسول الله صلى الله عليه وسلم بقاش هالي بدا توي أمة رسوله تي أمة محمد ये उम्मत रन तिलका द्रोग वशक भी उम्मत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम यक मज़निय चीज़ अल्लाह सुब्हानहू व तआला नाम दिया गया ये कुरान करीम अल्लाह सुब्हानहू व तआला मोहम्मद की सरा नाजिल का फहचैदा मज़निय अज़ीमी निअमती मज़निय करम अल्लाह सुब्हानहू व तआला मज़निय तोहफ़े अल्लाह सुब्हानहू व तआला दुनिया इदा मार शुमारी दा उम्मत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम चयीर वचा शुरूबी ماه رمضان شب ليلة القدر يركب جبرائيل عليه الصلاة والسلام محمدي رسول الله صلى الله عليه وسلم نشتغنا آوازي أشكتي نمباد تواري أشكتي نندوكي يعني مثل مردم يكي دوكا لك بدا كوها لك بدا دوكي كبي هيتشي ناشكتي أما هنچو نشتد آيدي ما رسول الله دراتك جبريل شتو دراتك جبرائيل فأجيب بي رسول الله صلى الله عليه وسلم شتورين كيشي شتو آتكرسيت هنشو يا بارقي دارك من ديما مردمي وش يا محمد اقرأ محمد بوان فرسول الله صلى الله عليه وسلم ما أنا بقارئ وانا قنزانو قال يا وش فقدتني وش من جبت ودوين بقالي كوبني زور دا اقرأ يا محمد وش ما أنا شو كوبني زاني ما خيالين تواب نقندك خيال نقندك بيشك إنساني ايش انت اللي داشت ها فتقول ما انا بقارئ تسيرا دا جبرائيل عليه الصلاه والسلام وشي رسول الله صلى الله عليه وسلم اقرا رندا رسول الله وشي ما اقرا تجيب وشون تجيب وانو فجبرائيل اقوى اقرا باسم ربك الذي خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم يا أولي آيات الله سبحانه وتعالى كلام الله سبحانه وتعالى وتهبره جبرائيل ومن نازل كتاب رسول الله صلى الله عليه وسلم واسطة يا أولي قصة أولي بشارة أولي خير مش مي أمة همدان شروبتا وإن شاء الله تكمل قصة كان ديم حلقة وصلى الله على محمد وعلى آله وصحبه